بسم الله الرحمن الرحيم. لغة فرنسية سنة أولى إعدادي. نستأنف مع موسى إلى السوسيار دي شاتو نوار. Il était une fois dans une contrée lointaine un jeune berger nommé Moussa. Ce berger était fort et courageux. Il vivait modestement et demeurait dans une toute petite maisonnette. Il vivait modestement et demeurait dans une toute petite maisonnette. Un jour, Moussa alla à la ville pour faire des achats, mais il remarqua que tous les habitants avaient l'air tristes. Il interrogea un meunier qui lui dit que Badr, la fille du roi, avait été enlevée et qu'on ne savait pas par qui. Il lui dit aussi que le roi proposait une grande récompense à celui qui la trouverait. Moussa rentra à sa maisonnette et se mit à réfléchir. Il décida de tenter de retrouver la princesse. Alors, il sortit et partit à sa recherche. Il parcourut des forêts, des champs, traversa des rivières, sans trouver aucune trace de la jeune princesse. Un jour, il arriva devant une grande montagne. Il l'escalada et se retrouva devant une caverne. Il y pénétra et y vit un nain assis devant une table pleine de nourriture. Ce nain chantait lundi, mardi, mercredi, jeudi, samedi. Moussa commença à chanter à son tour en disant lundi, mardi, mercredi, jeudi, vendredi, samedi. Le nain entendit la chanson de Moussa et retrouva ainsi le sixième jour qui lui manquait. Il remercia chaleureusement Moussa et l'invita à partager son repas. Moussa raconta son histoire au nain et celui-ci décida de l'aider. Il lui donna une épée magique qui avait de multiples pouvoirs. Moussa remercia le nain et repartit vers son destin. Chaque fois qu'il sortait l'épée, celle-ci se tendait dans une direction. Moussa marcha longtemps en suivant les chemins que lui indiquait l'épée magique. Il arriva devant un grand château à l'apparence effrayante. Il arriva, Wawasala, devant un grand château, et même à Hesnin Kabir, à l'apparence effrayante. Il arriva devant un grand château, à l'apparence effrayante. Idan Wawasal, et même à Hesnin Kabir, à l'apparence effrayante. Comme on a dit, do madharin mukhif. طبعا نتكلم على l'apparence, يعني المظهر. ومن فعل apparaître, يعني فعل ظهر. Idan, à l'apparence effrayante, effrayante, qui cause la peur, qui cause la peur. الذي يسبب الخوف, qui cause la peur. الذي يسبب الخوف. اذا نطلق عليه وصف effrayant بالنسبه للمذكر, effrayante بالنسبه للمؤنث. Il était entièrement construit de pierre noire et paraissait abandonné, tellement il était sale et délabré. اذا il était entièrement construit. Il était entièrement, يعني أنه كان كليا construit, يعني أنه مبني. نتكلم على الverb construire. إذن il était entièrement construit. إذن هو كان كليا مبني de pierre noire, بالأحجار السوداء. Et paraissait, مرة أخرى الverb paraître, et paraissait ويظهر abandonné, ويظهر مهجورا. نقول عن شيء بأنه abandonné, يعني أنه مهجور. طبعا نتكلم أحيانا عن لغة أبوندوني. أبوندوني يعني أنك تهجر مكانا أو تهجر شخصا. نقول مثلا une mère qui a abandonné sa fille bébé il y a 14 ans. Une mère يعني أم qui a abandonné, التي هجرت, qui a abandonné, التي هجرت sa fille bébé, يعني أنها هجرت ابنتها رضيعة il y a 14 ans. يعني أنها هجرتها وهي صغيرة, هذه 14 عام. يعني أنها هجرت ابنتها وهي رضيعة منذ 14 سنة مضت. Une mère qui a abandonné sa fille bébé il y a 14 ans. Il était entièrement construit de pierre noire, يعني أنه كان بكليته مبنيا بالأحجار السوداء. Et paraissait abandonné, طبعا عندنا لغة paraître كما قلنا abandonné, ويبدو مهجورا, et paraissait abandonné, ويبدو مهجورا, tellement il était sale et délabré, tellement à tel point, إلى النقطة, كما نقول نحن باللغة العربية, إلى درجة أن, إلى درجة, à tel point, إلى النقطة التي, tellement à tel point, إذا المقصود إلى درجة أن, il était sale et délabré. إلى درجة أن هذا القصر كان متسخا et délabré. المقصود هو مهلهلا. délabré devenir
أم بائطة، يعني أنه يصبح في حالة سيئة. هذا هو المقصود ب ديلابغي. أن غون شاتو كي اتصال ديلابغي، إذا نتكلم عن حصن كبير الذي كان متسخا وفي حالة سيئة. إذا نقول مثلا أن غون شاتو سال أن موفي إيطا. أنفويي يعني أننا نرى، أي شخص دخل هنا سيرى. هذا هو المقصود بهذا أن، يعني أن لا تحدد ضميرا بعينه. أنفويي سيرفيغ فواغ، أنفويي بارتو في كل مكان، دي شوف سوري نرى خفافيش، دي طوال داغيني، ثم نرى خيوط العنكبوت، دي طوال داغيني وخيوط العنكبوت. إيمونس إتوفي إيمونس يعني أنها شاسعة، إتوفي ثم أنها مكتضة، إتوفي مكتضة وغليظة ومتراكمة، هاد الخيوط متراكمة بعضها على بعض. نقول مثلا أن تكست تخي توفي، أن تكست تخي توفي. كما لو نتكلم عن نصين كثيف، كما لو نتكلم عن نصين متداخل ومتراكم إلى آخره، إذا نقول أن تكست تخي توفي يعني أنه جد كثيف أو جد متراكم. نقول مثلا دي شوفي توفي أو بيان دي غازون توفي. إذا كما قلنا موسى أغيفا دوفون أن شاتو أ لابارونس إفخيونت، إلي تي أونتييرمون كونستخوي دو بيان نوار إي باغيسي أبوندوني، تيلمون إلي تي سال إي ديلابغي، إلى درجة أنه جد متسخ ومتهاوي. كما نقول إل إتصال إي أوندوماجي، يعني أنه كان متسخا ومهلهلا. كما نقول بأنه محطم إلى حد ما. أنفويي باغتو دي شوف سوري، يعني أننا نرى الداخل إليه يرى في كل مكان خفافيش، إي دي طوال داغيني، ثم يرى خيوط العنكبوت إيمونس يعني أنها شاسعة، إتوفي ثم أنها متراكمة ومتداخلة. أوبستخيي هذا السلوفاب، أوبستخيي هذا فعل عرقلة، أوبستخيي المقصود بها فاغ أوبستاكل يعني أنك تفعل عراقل، وبيا أونتخافي، أونتخافي يعني أنك تقيد، كما لو تقيد حيوانا مثلا أنك تربطه. إذا نتكلم على فاغ أونتخافي، وبيا فاغ أوبستاكل يعني أنك تفعل حواجز، لي زوبستاكل المقصود بها الحواجز. إذا نتكلم على الفيرب أوبستخيي، أنفويي باغتو دي شوف سوري إي دي طوال داغيني إيمونس إتوفي. أوبستخيي يعني أنها كانت تعرقل، أوبستخيي يعني أنها كانت تعرقل لونتخي، كانت تعرقل لونتخي يعني الدخول. أيما شخص أراد الدخول سيجد هاد الخيوط الممتدة فتعرقله عند الدخول. دون سو شاتو أبيتي حيزابون، طبعا في هذا الحصن كانت تسكن حيزابون. من تكون حيزابون؟ لا سورسيير كي افي انلوفي لا برينسيس. إذن حيزابون هي الساحرة، لا سورسيير هي الساحرة أو المشعوذة كي افي انلوفي لا برينسيس. دون سو شاتو أبيتي حيزابون لا سورسيير كي افي انلوفي لا برينسيس. إذن في هذا الحصن تسكن حيزابون الساحرة التي اختطفت الأميرة. دون سو شاتو أبيتي حيزابون لا سورسيير كي افي انلوفي لا برينسيس. موسى فولي اونتري اي توي لا سورسيير، موسى فولي اونتري اي توي لا سورسيير. إذن موسى يريد الدخول وقتل الساحرة. موسى فولي هذا لو فيرب فولوار يعني أراد، اونتري سي لو فيرب اونتري يعني دخل، اي توي طبعا توي هي قتلة. موسى فولي اونتري اي توي لا سورسيير، موسى يريد الدخول وقتل الساحرة. مي ان مونستر ديفوندي لي ليو، ولكن شبح ديفوندي هذا لو فيغ ديفوندا يعني يدافع عن. مي ان مونستر ديفوندي لي ليو، ولكن شبح يدافع عن الاماكن، يدافع عن هذه الحصون. ديفوندي لي ليو لو مونستر افي لا تيت دالو، الشبح كان عنده راس ذئب. لو مونستر افي لا تيت دالو، الشبح كان عنده رأس ذئب.
et le corps d'un cheval. ثم كان عنده جسم حصان. Il avait une longue queue. يعني كان عنده ذنب طويل. Pointu comme une épée. كان لهذا الشبح ذنب طويل. Pointu يعني أنه حاد. Pointu يعني أنه حاد. Comme une épée. مثل السيف. Et de grandes pattes. ثم كان له أرجل أو قوائم كبيرة avec des griffes مع أظافر avec des griffes acérées acéré المقصود بها tranchant tranchant نقول une arme acérée نتكلم عن سلاح acéré يعني أنه حاد كما نقول بالدارجة المغربية أنه ماضي le monstre avait la tête d'un loup et le corps d'un cheval. Il avait une langue pointue comme une épée, مثل السيف, et de grandes pattes avec des griffes acérées. ثم كان عنده قوائم كبيرة مع أظافر قاطعة, مع أظافر قاطعة, comme des poignards, مثل الخناجر. Il avait une langue pointue comme une épée, et de grandes pattes avec des griffes acérées. Comme des poignards. Il attaqua, c'est le verbe attaquer, c'est le verbe attaquer. Il attaqua Moussa en poussant un cri terrible. Houa hajama Moussa en poussant, c'est le verbe pousser. En poussant un cri terrible. Comme on a dit, dafi'an sayhatan mukhifa. Il attaqua Moussa en poussant un cri terrible. Taban, huna indana dafi'an, le verbe pousser. يعني هو فعل دافع كما نقول دافعا صرخة مخيفة موسى سورتي سونيبي إذن موسى أخرج سيفه إذن كو وبضربات كوبلك دي مونستر كوبلك دي مونستر قطع ذنب الشبح موسى سورتي سونيبي موسى أخرج سيفه إذن كو وبضربة كوبلك دي مونستر يعني أنه قطع ذنب الشبح سلويسي هذا الآخر المقصود الشبح سيكخولا غاد مور سيكخولا سيكخولا سي لو فيرب سيكخولي سيكخولي المقصود به سيفوندري سيكخولي سينيفي سيفوندري سيكخولي يعني انهار غاد غاد غير متحرك كما لو نقول جامد مور كما لو نقول بأنه سقط كالشجرة لا يتحرك mort meyit, car il avait perdu la source de sa force. Celui-ci s'écroulait, raide mort, car il avait perdu. لِأَنَّهُ هُوَ فَقَدَ, c'est le verbe perdre. لِأَنَّهُ فَقَدَ, la source de sa force. لِأَنَّهُ فَقَدَ مَنْبَعْ قُوَّتِهِ. طبعاً منبع قوته كان في هذا الدنب الذي قطعه موسى. Car il avait perdu لأنه هو فقد لا سورس دو سا فورس لأنه فقد منبع قوته المكان اللي تيجيه منه القوة هو هاد الذنب طبعا حسب هاد الرواية العجيبة موسى ديشيغا لطوال داغيني موسى ديشيغا سي لو فيرب ديشيغي موسى سورتي سون ايبي اي دان كو كوبا لا كو دي مونستر اي دان كو كوبا لا كو دي مونستر Celui-ci s'écroula raide, mort, car il avait perdu la source de sa force. Moussa déchira l'étoile d'araignée, Moussa mazzaqa khuyut l'ankabout et pénétra dans le château. Moussa déchira l'étoile d'araignée et pénétra dans le château. Il finit par trouver la princesse. Moussa déchira l'étoile d'araignée, Moussa mazzaqa khuyut l'ankabout et pénétra dans le château. Thumma dakhala al-qasr. أو الحسن il finit par trouver la princesse ثم انتهى بإيجاد الأميرة المقصود أنه انتهى إلى حيث وجد الأميرة dans une pièce étroite et sombre وجد في غرفة étroite يعني أنها ضيقة et sombre يعني فيها ظلام et sombre يعني أنها قليلة الضوء موسى ديشيغ الإطوال داغيني et pénétra dans le château Il finit par trouver la princesse dans une pièce étroite et sombre. Fi ghurfatin dayiqa sombre qalilat ad-daw.
elle porte des vêtements sales et usés. Elle porte, elle تعود على la princesse. إذن هي تحمل. Elle porte, يعني أن هي تحمل. C'est le verbe porter. هذا فعل حمل. Elle porte, يعني أنها كانت تحمل des vêtements sales. Des vêtements sales, يعني أن كانت تحمل ملابس متسخة usée ومستعملة. موسى ديتاشا سيليا. موسى ديتاشا. C'est le verbe détacher. يعني أنك تفك شيئا كان مربوطا. موسى ديتاشا سيليا. موسى يفك روابطها. إذن موسى ديتاشا سيليا. موسى يفك روابطها التي كانت تربطها. Elle a fait sortir de la pièce. Elle a fait sortir de la pièce. ثم يجعلها تخرج من الغرفة. Elle a fait sortir de la pièce. Elle a fait. هذا لو فيرب faire au passé simple. Elle a fait sortir de la pièce. ثم عمل على إخراجها من الغرفة. La princesse était d'une beauté magnifique. La princesse était d'une beauté magnifique. الأميرة كانت بجمال رائع. Elle avait des cheveux d'or. Elle avait des cheveux d'or et des yeux bleus. كان لها شعر مذهب وأعين زرقاء. Elle avait des cheveux d'or et des yeux bleus. Elle avait des cheveux d'or et des yeux bleus. كان عندها شعر مذهب وأعين زرقاء. Ses joues étaient roses comme une fleur. خديها كانت ورديتين مثل زهرة. Ses joues étaient roses comme une fleur. Ses joues étaient roses comme une fleur. خدودها خديها كانت وردية comme une fleur. كالزهرة. C'est alors qu'apparit la sorcière. كما نقول إنه حينئذ ظهرت الساحرة. عندنا مرة أخرى le verbe apparaître. C'est alors qu'apparit la sorcière. إنه حينئذ ظهرت الساحرة. C'est alors qu'apparit la sorcière. C'est alors qu'apparit la sorcière. هنالك ظهرت الساحرة. Elle lui dit. هي قالت له. الساحرة قالت لموسى. Elle lui dit. هي قالت له. Si le roi, إذا الملك, veut revoir sa fille. Si le roi veut revoir sa fille. إذا الملك أراد أن يرى مرة أخرى ابنته. عدنا voir. يعني رأى. Revoir. أن ترى مرة أخرى. Si le roi veut revoir sa fille. إذا الملك أراد أن يرى مرة أخرى ابنته. Il faut qu'il possède son trône. Il faut يتوجب qu'il possède son trône. Il faut qu'il possède son trône. يجب أن يتنازل لي عن عرشه. Il faut qu'il possède son trône. يجب أن يتنازل لي عن عرشه. طبعا عندنا لو فيرب سيدي هنا. قلنا لو فيرب سيدي معنى سيدي ابوندوني يعني انك تتخلى. ليس اكلك يعني انك تترك لشخص. تترك مثلا العرش لشخص كما عندنا هنا ان يترك الملك عرشه للساحره. او بيان ترانسفير لا بروبريتي دون شوز. او بيان ترانسفير لا بروبريتي دون شوز يعني انك تنقل ملكيه شيء. مثلا هنا أن ينقل الملك ملكية عرشه للساحرة. وبيافوندا. إذن صيدي يعني كل هذه المعاني. لو فيرب صيدي ممكن أنه يأتي في مواقع أخرى يعني فوندا يعني باع. سوسوميتر يعني خدع. المقصود أن يخدع الملك مثلا كما عندنا هنا لرغبة الساحرة. وبيا أبيير أن يطيع. لو فيرب أبيير يعني أطاع. إلى آخره. لو فيرب سيدي ممكن أنه يعني التنازل عن شيء أو نقل ملكية شيء لشخص أو أن تبيع شيئا أو أن تخضع أو أن تطيع أو أن تنكسر. لو فيرب سيدي ممكن أنه يعني كل هذه المعاني طبعا في مواقع معينة من عبارات معينة طبعا حسب سياق العبارات التي قد يأتي فيها. الويدي هي قالت له سي لو روا veut revoir sa fille, il faut qu'il possède son trône. Ce n'est qu'à cette condition que je la libérerai. ليس إلا في هذا الشرط بأنني سأطلق سراحها. ليس إلا في هذا الشرط
بأن أطلق سراحها. سونيكا سيت كونديسيون، ليس هناك إلا شرط واحد. سونيكا سيت كونديسيون، ليس إلا في هذا الشرط كو جو لا ليبيري، ليس إلا في هذا الشرط بأنني سأطلق سراحها. ليبيري كيلكا يعني أنك تحرر شخصا، المقصود أنك تطلق سراحه. إذن سونيكا سيت كونديسيون، ليس إلا في هذا الشرط، المقصود هنا بأنها لن تنفع معي مقترحات أخرى إلا أن يستجيب الملك لهذا الشرط. سونيكا سيت كونديسيون، ليس إلا في هذا الشرط كو جو لا ليبيري، المقصود هنا كو جو ليبيري لا برينسيس. إذن ليس إلا في هذا الشرط أن يقبل الملك أن يتنازل لي عن عرشه في هذا الشرط، عندما يتحقق هذا الشرط جو لا ليبيري، يعني أنني سأحررها. موسى سافي كو سيت اون كونديسيون امبوسيبل ا رياليزي، موسى سافي كو سيت اون كونديسيون امبوسيبل ا رياليزي. موسى سافي سي لو فيرب سافوار، موسى عرف كو سيت اون كونديسيون امبوسيبل، إذن هو عرف بأنه شرط امبوسيبل، لا يمكن ا رياليزي، لا يمكن تحقيقه. Il décida يعني أنه قرر de mener أن يأخذ le combat contre la sorcière، إذن هو قرر أخذ المعركة ضد الساحرة. Il décida de mener le combat contre la sorcière، إذن هو قرر أخذ المعركة ضد الساحرة. Celle-ci هذه الآخرة se transforma alors en une grande et hideuse chauve-souris. Celle-ci se transforma، هذه الآخرة تحولت، طبعا شكليا نتكلم على الفيرب سو ترانسفورمي يعني يتحول، ترانسفورمي يعني أنك أنت تحول شيئا، إذن سيلسي سو ترانسفورما، إذن هذه المشعوذة تحولت ألوغ حينئذ أون أون غروند أيدوز شوف سوري، تحولت إلى خفاش قبيح. في الأصل نتكلم عن هيدو، هيدو المقصود به هوريبل أفواغ، يعني أنه قبيح، قبيح في الرؤية. horrible avoir ou bien ignoble يعني أنه شنيع، ou bien repoussant، repoussant يعني أنه كريه ومنفر. إذا نتكلم هنا عن الساحرة التي تحولت إلى خفاش قبيح شنيع كريه منفر، كل هذه المعاني تجتمع في كلمة hideux، طبعا في المؤنث نقول hideuse كما عندنا في النص. Celle-ci se transforma alors en une grande et hideuse chauve-souris. إذن هي تحولت إلى خفاش كبير قبيح شنيع إلى غير ذلك. Et se mit à tourner autour de lui. ثم بدأت في الدوران حوله. Et se mit، عندنا لغير se mettre à، يعني كما لو نقول كما قلنا أخذت في أو بدأت في. Et se mit à tourner، à tourner يعني أنها بدأت في الدوران autour de lui، حوله، حوله، حوله. pour le mordre، من أجل عبده. pour le mordre، من أجل عبده. mais Moussa tira son épée، ولكن موسى جر سيفه. et d'un grand coup lui trancha la tête، وبضربة كبيرة lui trancha la tête، lui trancha la tête يعني أنه قطع لها رأسها، طبعا حسب هذه الرواية. il avait réussi à délivrer la princesse، il avait réussi يعني أنه نجح، عندنا الverb réussir au plus que parfait، il avait réussi يعني أنه نجح à délivrer، نجح في تخليص، نجح في تخليص la princesse، عندنا الverb délivrer، délivrer المقصود به remettre en liberté يعني أنك تضع في حرية، طبعا هو نجح في وضع الأميرة في حرية. ديليفري ممكن أن تعني ديباغاسي يعني أنك تخلص، وهو نفس المعنى الذي عندنا هنا. ثم ممكن أن تعني في حالات أخرى ليفري يعني أنك تسلم، ديليفري ممكن أن تعني ليفري، ليفري طبعا هي سلمة، ومنها لا ليفريزون يعني التسليم، تسلم بضاعة، شركة تسلم بضاعة لزبون. سور لا روت دو روتور، على طريق العودة. sur la route du retour، طبعا نتكلم على الverb retourner، retourner يعني أنك تعود، إذن sur la route du retour، على طريق العودة
Moussa et la princesse furent acclamés par la population. طبعاً هنا عندنا لو فيرب acclamé. إذن acclamé المقصود به salué par des cris de joie. Salué par des cris de joie. Le verbe acclamé المقصود به salué par des cris de joie. يعني أنك تحيي بصراخات الفرحة. هذا هو المقصود بفعل acclamé. Salué par des cris de joie. يعني أنك تحيي بصراخ الفرحة. هنا طبعا acclamé au passé simple ولكن à la voix passive. عندنا هنا le verbe acclamé au passé simple ولكن à la voix passive. ماشي à la voix active. يعني هما اللي تتلقوا التحية ماشي هما اللي تقوموا بالتحية. La voix passive المقصود به أنهم هما اللي تتلقوا التحية. هما اللي تتلقوا الفعل. ماشي هما اللي تحييوا وحدين آخرين. إذا نتكلم على الفاغ أكلامي أو باسي سامبل ولكن كما قلنا على فوا باسيف. كما لو نتكلم عن المبني للمجهول. سور لا روت دي روتور موسى إلى برانسيس فور أكلامي بار لا بوبيلاسيون أو بالي وفي القصر لو روا لور في أن شالورو أكوي. لو روا لور في أن شالورو أكوي يعني أنه عمل لهم استقبالا حارا. أوردونا qu'on organise et ordonna ou amara, c'est le verbe ordonner et ordonna qu'on organise ou amara bi tandim une grande fête en leur honneur ou amara bi tandim haflin kabir ala sharafihima. Il dit à Moussa ou qala li Moussa al malik qala li Moussa. Il dit à Moussa qu'il voulait marier sa fille à un homme comme lui. إذن هو قال لموسى بأنه يريد تزويج ابنته برجل مثله كوراجو اي كابابل دو لا بروتيجي. إذن شجاع وقادر على حمايتها. موسى اكسبتا افيك امبريسمون. موسى قبل بتعجل. موسى اكسبتا افيك امبريسمون اي فيكي اوغو او كوتي دو لا بيل برينسيس. ثم عاش سعيدا بالقرب من الأميرة. Il dit à Moussa qu'il voulait marier sa fille à un homme comme lui, courageux, capable de la protéger. Courageux, capable de la protéger. Moussa accepta avec empressement et vécut heureux aux côtés de la belle princesse. Moussa قبل بتعجل et vécut. عندنا le verbe vivre. عاش وعاش heureux, يعني سعيدا, aux côtés de la belle princesse. يعني بجانب الأميرة الجميلة. نكتفي بهذا القدر. حياكم الله وإلى لقاء قادم بإذن الله.